émotions et tout, tout, tout. Bisous, à tout à l'heure. تلسقط. فوالا
بارك الله تفضل على بنت بلادي. فوالا ميرسي. ناكلو داك الطاجين خاصو الاتاي ديالو. فوالا سوبر ميرسي بوكو. واو دابا دابا اللون على اس صافيا Ça va, une petite portion chérie. C'est bon, c'est joli. Je vais le faire.